با سلام دیگر بار به همه شما بینندگان عزیز، ساعت به وقت پراگنده هست و چون همیشه من آماده هستم که در چند دقیقه دیگر برای شما خبرهای تازه را برسانم و انتظار شما خواهیم بود در برنامه خبری با 20 ساعت دیگر در همینجا در بخش مستقیم که این برنامه 15 دقیقه ادامه میکند و فراگیری موضوع روز تاجیکستان و جهان است. بر اثر آبخیزی دریای سرخوب در نویه رشت 10 گکتار زمینی کشتی مردم و نسازهای آبکشی خراب شده و بر راههای موشنگرد و پلها تهدید میکند. ساکنان دهه لایوبه و چمنزار و هوید میگویند کشتیهایی که آب خراب کرد دیگر حاصل نمیدهند. قربان علی دولتов کارمند اداره آب نویه رشت امروز به رادیو زود گفت 15 روز میشود وضعیت خطرناک است ولی نه مقامات نوحیه و نه کمیته حالتهای فوق‌العاده در پی حل مسئله نیستند. و گفت دو نساز آبکشی که 60 گکتار زمین کشتی مردم دهه لایوبه را آبیاری میکرد خراب شدند و موج دریا هر دو نساز را گرفته برد. در هوید نیز وضعیت خطرناک است و اگر پیش روی آن گرفته نشود پل میانی رشت و نوآباد خراب شده روای مردم به مرکز نویه قطع میشود میگویند آنها. خوب بینندگان عزیز، تفصیلات رو با عکس و ویدیو شما میتوانید در برنامه خبری بعد از 3 ساعت دیگر تماشا کنید. بانک جهانی برای بازسازی نیروی برق آبی نورک 5 میلیون دلار گرانت جدا میکند. به اصلاح دفتر بانک جهانی در تاجیکستان این مرحله دوم لایحه برقرارسازی این نیروگاه در تاجیکستان میباشد. انتظار میرود که در دوره این طرح توربین ها و گنراتورهای نیروگاه بازسازی شده باعث افزایش تولید نیروی برق در کشور خواهد شد. همچنین بلند برداشتن بی‌خطری سد آبانبار به محافظت از خطرهای سیسمیکی و آبخیزی نگرانیده شده است. مرحله اول لایحه با مبلغ‌گذاری بانک عمومی جهانی، بانک سرمایه‌گذاری زیرساختاری آسیا و بانک رشد اوراسیا ماه مارس سال 2019 آغاز گردید. نیروگاه برق آبی نورک با اقتدار لایحه‌ای بیش از 3000 مگاوات تقریباً 50% حجم عمومی طلبات سالانه نیروی برق در تاجیکستان استحصال می‌کند. گروه کاری شورای حقوق بشری سازمان ملل متحد اوید به بازداشت خودسرانه از تاجیکستان رهایی بلافاصله مقصود ابراهیموف را تقاضا کرده است. در قرار این گروه کاری از 1 می سال 2020 بازداشت مقصود ابراهیموف رهبر قنات جوانان سازمان فعلا در تاجیکستان ممنوع گروه 24 خودسرانه و آدم ربایی نامیده به 17 سال زندان حکم نمودن او را مجازات برای فعالیت سیاسی و برخلاف قانون‌های بین‌المللی عنوان داده است. در ادامه از حکومت‌های روسیه و تاجیکستان خواسته شده است تا قانون‌شکنی‌های خود را اصلاح کنند و این کارها را انجام بدهند. یکم مقصود ابراهیموف را بلافاصله آزاد کنند، با او برای بازداشت و حکم غیر قانونی توان پرداخت کنند و افراد گناهکار در دزدیدن ابراهیموف را پیدا نموده به جوابگری بکشند. همچنین مقصود ابراهیموف باید گفت که ماه ژانویه سال 2015 در رابطه با سوء-قصدش در مسکو به پلیس مراجعه کرده بود ولی در آنجا او را از شهروندی روسیه محروم کرده برای بررسی دیگرباره پرونده استعدادش به دوستانی کل روسیه بردند. دوستانی درخواست مقامات تاجیکستان برای استرداد ابراهیموف را رد نمود ولی هنگام بیرون شدن از بینای دوستانی او را مجبور به ماشین نشاند و به فرودگاه از آنجا در بردون هواپیما بار کرده به تاجیکستان بردند. گروه کاری سازمان ملل متحد اوید به بازداشت خودسرانه تاکید میکند که مقامات روسیه حداقل وظیفه خود جهت حمایت از ابراهیموف را اجرا نکردند. تحقیقات نوی که روز دوشنبه 29 ایون نشر شد میگوید نیروهای حکومت چین به هدف پیشگیری از رشد اهالی اویغورها در منطقه شینجان زنهای این اقلیت را به طور مجبوری نازا میکنند. این تحقیقات بر اساس امورهای دولتی در منطقه شینجان سندهای رسمی اوید به اجرای این سیاست و مصاحبه با زنان اقلیت اویغور تهیه شده است. گروهی از وکیلان پارلمان‌های کشورهای مختلف نیز با تکیه به این گزارش از سازمان ملل متحد خواستند در مورد سیاست‌های حکومت چین در شینجان تحقیق کند. با گزارش خبرگزاری ریترز پکین همیشه نقض حقوق اویغورها را رد کرده. روز دوشنبه نتیجه های این تحقیق را به اساس خواند. چین در گذشته نیز متهم شده بود که حدود 1 میلیون نفر از اقلیت‌های قومی و مذهبی را که اکثریت آنها مسلمان هستند در بازداشتگاه‌ها به طور مجبوری نگهداری میکند. حکومت چین ادعا دارد که این اردوگاه‌ها مرکزهای کسب آموزی هستند و هدف آنها دور کردن افراد از تروریسم و افراطگرایی میباشد. زنانی که قبلا در این اردوگاه‌ها در بازداشت بودند میگویند با آنها دوره‌های گذراندند که عادتی ماهانه آنها قطع شده یا خونریزی غیر عادی ایجاد کرده است که معمولا نتیجه دوره‌های پیشگیری از بارداری میباشد. این پژوهش میگوید که
байни солҳои 2017 то 2018 яъне як сол пас аз сиёсати ақимсозӣ ё нозо кардан шумораи таваллуд дар аксари минтақаҳои Шинҷон назар ба омори таваллуд дар минтақаҳои дигари Чин камтар шудааст. додгоҳи дар душанбе як пешхизматро ба 12.5 соли зиндон маҳкум кард. ҳасан маҳмудови 18 сола ба роҳзанӣ гунahгор карда шуд. дар ҳукми додгоҳ омадааст ки маҳкумшуда ки дар тарабхонаи чинии ҳулбу кор мекардааст моҳи феврали соли ҷорӣ шабона ба ҳуҷраи иҷорагирифтаи кордиаш ҳамла карда бо роҳи таҳдиди буридани ангуштон бо корду қайчӣ телефон ва пули падару писар Сионг Вей ва Сионг Зиёро кашида мегирад. ҳамла замоне ба амал омадааст ки падар дар Чин ва писараш дар Душанбе дар тарабхонаи ҳулбук будааст. соҳибкори чинӣ барои ҷашн гирифтани соли нав ба зодгоҳаш рафта барои писараш дар сандуқи оҳанин пул монд то дар ҳолатҳои зарурӣ истифода барад. зарари расида ба ҷабрдидаҳо беш аз 19 000 сомониро ташкил додааст. Сионг Вей дар мурофиаи додгоҳ гуфтааст ки аз соли 2008 дар Тоҷикистон ба соҳибкорӣ машғул мебошад. ӯ нахуст дар тарабхонаи Олисомон кор мекард ва соли 2014 тарабхонаи ҳулбукро ба иҷора гирифта ғизоҳои миллии чиниро тайёр мекардааст. ҷабдида мегӯяд маҳмудов дар тарабхона бо ҷои кору хоб сева хӯроки бепул ва 1000 сомонӣ маош таъмин буд ва намедонад ки чаро ӯ ба чунин ҷиноят даст задааст. ва раёсати кумитаи ҳолатҳои фавқулодаи дар вилояти Суғд аз наҷоти духтари 19-солаи хабар дода ки мехост даст ба худкушӣ бизанад. ин духтар сокини ноҳияи Бобоҷон Ғафуров будааст ва ният доштааст аз болои пули Исмоили Сомонӣ худро ба зер афканад. дар суҳбат бо кормандони раёсат ӯ сабаби қасди худкушӣ кардани худро муноқишаи оилавӣ гуфтааст, аммо ҷузъиёти бештареро аз ин муноқиша тавзеҳ надодааст. раёсати кумита дар вилояти Суғд мегӯяд ин панҷумин ҳодисаи қасди худкушӣ аз аввали сол мебошад ки 3 нафари онҳо сокинони шаҳри Хуҷанд буданд. яке аз онҳо ноболиғи 12 сола, як нафар сокини шаҳри Бустон, дигари ҳамин ҷавонзан аз ноҳияи Бобоҷон Ғафуров мебошад ки аз марг наҷот дода шуд. зимнан бинандагони азиз, мо имрӯз дар барномаи хабарӣ вобаста ба ҳамин мавзӯъ гузорише хоҳем дошт, аммо аз ҷануби Тоҷикистон. ин чанд хабари тозае буд ки ман хостам барои шумо бигӯям ва тавре дар боло ишора кардам. 30 соат пас барномаи хабарии радиои Озодӣ тақдими шумо мешавад ва ҳамаи шуморо мунтазир ҳастем. то он вақт худро эҳтиёт кунед.